مفت ڳیا تے مفت آیا۔ میں آہدا سی خود ایکوں ویچ چھوڑ، ہاں دا ساڑا ہی نہ کھڑا رہے۔ یار خود مہنگائی گھلی ودی ہے، پٹرول مکا ودا ہے، سمجھ نہیں آندی، ایک تاں پسینہ، گرمی فل ہے، پریشان۔ ویسے کیا ہے، کیوں چھکی ودی موٹر سائیکل؟ خیر تاں ہے؟ کیا کروں سئیں، پٹرول پواوݨ ڳیا۔ ہاں۔ انہیں آکھے 310 روپے لیٹر انہاں پٹرول ہے۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں تے ساڑے کولوں میں آکھیا ونڄ تے ایکوں سٹاں نہ، کیا پٹرول پواواں؟ پریشان ہاں، اتوں سورج دی لائٹ فل ہے، گرمی ہے، بے ہوش ہاں۔ ہاڑ دا موسم لڳا کھڑے، تہاکوں پتہ ہے کیا کروں؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایکوں میں آکھیا بھا لا تے سٹے نہ، خود ایکوں چھک تے نہیں آوݨا، ہݨ ختم بس۔ ہاں سئیں، وارے نہیں کھمدا، پٹرول اتنی مہنگا ہے۔ او سئیں، لیٹر کم ڈھیر لڳ ویندے میکوں گھر پڄدے۔ چھک تے تاں آیا، او اڳوں پٹرول 310 روپے لیٹر تھیا کھڑا۔ اوئے ہوئے۔ میں تاں پریشان تھی ڳیا۔ ہݨ میں آکھیا ایکوں ونڄ تے سٹاں، ٻیا کیا کراں؟ ہاں سئیں، صحیح ڳالھ ہے، بندہ گھر دے ٻالیں دا اٹا پورا کرے۔ او سئیں، اٹا کیا، 5000 روپے مݨ، ساݙے نال ہمسائے چکی تے داݨے وچیندے ٻیٹھن۔ اوئے ہوئے۔ ہݨ او داݨے گھنوں، گھیو گھنوں، کیا کیا گھنوں اساں؟ یا ایندا تیل پورا ایندا تیل پورا کروں، ݙسو۔ نہ، صحیح ڳالھ ہے سئیں، ایکوں کھڑا ہووے، پیدل ٹھیک ہے۔ ایویں نا سئیں؟ ہاں، پیدل۔ میں آہدا سائیکل گھن گھنوں۔ جی ہاں، جی ہاں۔ سائیکل تے آیا سکون نال، مفت ڳیا تے مفت آیا۔ میں آہدا سی خود ایکوں ویچ چھوڑ، ہاں دا ساڑا ہی نہ کھڑا رہے۔ ایویں نا سئیں؟ میں ایکوں سئیں وچے نہ ہݨ کھڑاوݨا نہیں، میں تاں اتھوں ونڄ تے خود ایکوں منڈی لے ونڄاں، جان چھٹے۔ ہاں، ایکوں ویچ ݙے سئیں، ہاں دا ساڑا ہی نہ کھڑا رہے، سائیکل گھن۔ جی ہاں۔ ٻالیں دی۔ او سئیں، ایکوں چھک تے آندے سے، مزدوری تے ویندے سے، 500 ݙینہوار ݙیندے ہن، 200 دا ایندے تیل پواؤں، ہݨ کیݙے ونڄوں اساں؟ ہݨ تاں 300 دا ہے۔ ہݨ کیا کروں سئیں، ولا سئیں ایکوں وچینے ہیں، جان چھٹی۔ بس ٹھیک کریندو۔ بس ایکوں سئیں وچینے ہیں ہݨ۔ صحیح ہے، میں آکھیا جوان کیوں ٹردا ودے؟ او سئیں، کیا کروں، غریب بندے جو تھیوسے۔ اللہ معاف۔ میں آکھیا ہݨ ایکوں ویچاں ٻیا کیا کراں؟ صحیح۔ پسینہ اتوں فل آیا ودے گرمی کنوں۔ ہاں سئیں، تھکاوٹ۔ جی ہاں۔ دوستو، اے ݙٹھے وے ساݙی ویڈیو، اتنی مشکل نال اساں ویڈیو بݨائی امنوں، تساں چپ پئے وے، ساݙے نال الاؤ تاں سہی، ہک لائک مار ݙیو، اوہی تہاݙی مہربانی ویور۔